السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ جوڑے، وشے، برابرے، بنندے، بنندے۔ دگہ واجہ وشے؟ شکر خیریں۔ واجہ تو منا پجا کارے؟ اناں واجہ ترا پجا نیاراں۔ ما واجہ سوالی ءِ برات آں، تو اے مرد ءَ را گوں ٹک ٹاکاں گنوک کتا۔ چیا واجہ من گنوک کتا؟ اے مرد ءَ را تو گوشتا نرمیں چیز بوار، اے مرد ءَ نرمیں چیزے جاگہ گونڈو ءِ دو پیمپر وارتا۔ گونڈو ءِ لاپ اوں گواتیں، شر شر نہ ایں۔ واجہ گونڈو ءِ پیمپری وارتگاں؟ جی ہو واجہ۔ سوالی من ترا گوشتا نرمیں ورگا بوار، برگرے بوار، لیسے بوار، تئی معدہ خراب ایں، ما وت نہ گوشتا لوگا برو گونڈو ءِ پیمپراں واجہ بوار، ما و نیکیں سوجے داتا۔ تو وگو نرمیں چیز بور نہ، ما و نرمیں سمجھے وارتا نا۔ او، گڑا گونڈو ءِ پیمپراں ورے بختاور، لاپی گوات ایں۔ لاپی گوات ایں، شر شر نہ ایں۔ شریں ڈاکٹرے بریں، گڑا دستے چون تا؟ دستے واجہ تو ہمیشرا فون کتا کہ جلدی جلدی بیا، شاٹے بنائینے۔ اے مرد سائیکل ءَ زرتا، چو جلدی جلدی ءَ اشتاپا درتکا لوگا چے، او مرد کپتا۔ مرد ءَ را ما ڈاکٹر ہوں برتا، ڈاکٹر چی 50,000 وارت و دستے پلیٹ مان کنے، راڈ چی ہمے وڑیں مسئلہ لوٹی۔ نوں شے خرچہ ہوں تو بکن کہ مرد تئی وجہ چے مطلب کپتا و دستی بھی پرشتا۔ شما چونیں مصیبتی اترگے گوں واجہ سوالیا۔ راتی گونے اتکا درستیں الزام منی سرا دیگاں۔ ما و نہ گوشتہ وتی جندا بپروش، ما گوشتہ بیا رواں ٹک ٹاکے بنائینیں، ما و نہ زانتہ کپی۔ منی ٹیلیفون نہ نیاتکا، باریں کجا شتا، سنگتے کرا دگہ جاگے شتا، شپا میم نہ کن، لیٹی دیما کپتا۔ دستی پروشتا؟ دستی پروشتا، چہ دگہ وڑیں ناکاریں، مطلب آئی انچو گوشت کہ خرچہ باز کیت، نی مطلب اشاں وا تو حل بکن۔ منا بابا انچو زر نے، 50,000 کلدار وا، اشی دستا پلیٹ راڈ مان کنگی ایں۔ اچھا، پلیٹ گرانے، چمچہ مان کن۔ اڑے بابا، آ پلیٹ چمچہ انا، اے راڈ نام ایں، پلیٹ مان کنگی ایں۔ شاریں، شاریں تاوان کنیں گوں بریں۔ اے شد ماما چونیں مصیبتے بی، ٹک ٹاک ءَ نوں مئے مرد دستا کجا علاج بکناں، 50,000 لوٹی انگا پیجو شترا منا گون آ گون، منا کیا گوئے واجہ سوالی ءَ زیر گون۔ Oh my God. ہاں، شفیع مامو۔ گڈ سوالی وشے؟ برابر ہے، ٹھیک ٹھاک ہے۔ شکریں۔ تو نا، چم چک وانگا ہیں؟ بلے۔ تئی چک گوزا ہر ٹیم تو گوزی ناسو روی، تو چو، گندی راجہ لیٹو ہیں۔ ایش کلام بجائیں مار وقت سے اسکول راہ دیاں تو بری کہ اسی مالا چھٹی بتا، کہ انگو لیٹو کمرو حالے گرا۔ برو بیچارے مارا ہو گاؤں۔ او ابا، اسپیڈ پیداکیں۔ سوالی بھی انو گوا کہ سوالی اپنی بھی کتا پوسٹر مور کا۔ تو امرو بزن اسکول لکھ کے کائے لیٹو کنے۔ انو من سوالی آرزا کہ چوک امرو کہتے لیٹو کا اسکول نہ رو۔ ما روگا مرچی تن نہ شتو۔ انو چھٹی نہ اسکول برے برے تر برا اسکول۔ یا۔ وعلیکم السلام۔ ماسٹر صاحب۔ جی۔ اے منی چک ءَ ما آورتہ، گوشتگی اسکول ءَ چھٹی بتا۔ آ واجہ تئی چک صبح سرا کہ اسکول ءَ وترا پیش داری، بلے تپری ءَ پدا لکی گار بی، گڑا نئے، ہمے وڑیں تئی چک وانگ ءِ وڑا نئے۔ تو بارے منی چک ءَ سوالے منی دیما بکن، منی چک وانگ زان۔ جی ہو، سوالے واجہ کنانے۔ بچا پجو تو منا بگوش کہ آ کجام جانور ایں کہ آرا دنتان مان نے؟ ماسٹر صاحب، یکے منی پت ایں، یکے سوالی ایں، چہ دنتان مان نے۔ اڑے تر کلام بجن کو چوکیا جانورانی گپاں، ما جانورے زنا۔ ہاں، شما جانور ما گران کتا آرتا اسکولا۔ اڑے شوم مطلب تو شر بے بے وان بوان۔ تو ماسٹر منی حالا وانگا ہمیں شوم سے عقل مان نے۔ ماسٹر صاحب، ما پتا نا، ما سمجھداریں مردمی آں، شیطانی کاں، تفریح لے کے بجنے منی طرف تر اجازت ہیں۔ شما ماسٹر وانے نے، شما سے چوک شر بی بی۔ شر۔ شمارا دشمنی ہے کوئی چوکا نہیں۔ ما چا پتا نا۔ شر، شر۔ اچھا تو وان پاوتا شر بے۔